آهستي آهستي ڪري پير ڊگها ڪري ويئي هلي. پير ڊگها جي ڪري ويئي هلي ته چڪر پيا دنيا جا ڀاڙا خرچ ماڻهو وراڙا هي هو. مائي کي وڃي هٿ ڪيون. ڳولي هٿ ڪري وٺي آيا گهر. گهر جي وٺي آيا ته مائي مرغي ڪاوڙجي جي مڙس تي بيهي رهي. چي ڏس حالت منهنجي گهر جي ٺهي پئي آهي. ڀڳل ماڻهو روپ. چي باهه لڳني آخر ڪو لاناڪ کڻي لنڊي پٽي نئي. هي چئن ڏينهن ۾ منهنجي گهر جي تو حالت ڪئي. چي ڀڙوي چپ. ڇو ماٺ ڪرين ته نڌڻ جي ته ڪانهي. نه ڪو نڌڻ جي آهي چئن ڏينهن ۾ گهر جي حالت اوهان کي مهينن جا موهه مٽيو وڃن اوهان کي. يڪا مسافر نين تان جو آهي ڪو منهنجي گهر جي ٿلهي تي ڪو تيلي ڪا گاهه جي ڪو لڏ. ڏسي پيو گهر جي صفائي. آئون چئن ڏينهن جي لاء وئي هيس منهنجي گهر جي پويان حالت ڪري ڇڏي آهي.